السلام علیکم میرے پیارے دوست، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تاں یار ہر ویلے دعائیں منگداں، بھرا دوست جتنے وی ہن، جتنے وی ساکوں ݙیہدے پئن نا، انہاں واسطے دعائیں کرینا، ڈھڳ دعائیں کرینا۔ باقی اللہ تہاݙی صحت دی خیر کرے۔ تے باقی اساں تیاری کر گھدی ہے، کوٹ شوٹ پائی کھڑے ہیں، جرسی شرسی پائی کھڑے ہیں۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے۔ اللہ پاک یعنی کہ نا ہر بھرا دوست کوں نا جمعے دی توفیق ݙیوے، جمعہ پڑھن۔ انشاءاللہ اساں وی انشاءاللہ جمعہ پڑھسوں۔ اس ٹائم تیاری کیتی کھڑے ہیں، ذرا حمام تے ویندے پئے ہیں، شیپ شوپ بݨوینے تے باقی دربار تے وینے، بھورے شاہ وݙیراں کولوں، انہاں کول وینے، انہاں کول حاضری ونڄ لوینے، انہاں کولوں تھینے، حال حویلا چینے۔ تے ہک دوست بیمار ہے کافی ݙینہاں دا، اوکوں ونڄ پچھدے ہیں، اوکوں پچھ تے ول جیڑھا نا واپسی آنے ہیں۔ انشاءاللہ جمعہ پڑھدے ہیں۔ انشاءاللہ یار تساں جمعہ پڑھائے، اساں تہاݙے واسطے ڈھڳ دعائیں منگسوں، تساں ساݙے واسطے ڈھڳ دعائیں منگائے۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ پیساں دا میچ لائی کھڑے وے۔ کݙے ڳیا حسن؟ حسن کائنی۔ ہاں۔ کامران ہے۔ کامران کھڑے۔ تے او کݙے ڳئے حسن ہوری؟ حسن ہوری کݙے ڳئے یار؟ حسن ہوری کݙے ڳئے ودے؟ اچھا چلو آون تاں انہاں کوں آکھیں ایہو کریسن، گھاہ شاہ دی کریسن، میں بھورے شاہ ویندا پیاں۔ تے میں ول اݙو تھی آواں تے ول میں آندا پیاں، ہیں؟ ٹھیک ہے؟ ہاں، یاد نال۔ ٻکریاں ساریاں چھوڑ کھڑائیاں وے، چلو خیال رکھے۔ اے کیوں سنی؟ چلو پرا۔ چلو، چلو، چلو۔ قبرستان اساں آ ڳئے ہیں۔ تہاکوں قبرستان دا وزٹ کراؤں۔ اے دربار کھڑی ہے سامݨے۔ ماشاءاللہ سارا ہی قبرستان ہے۔ آ ڳئے ہیں اتھوں، وݙاں کولوں ملدے ہیں، حاضری لوینے تے ول دربار تے وینے، دربار توں تھینے۔ تہاکوں اتھے اساں آ ڳئے ہیں اندر قبرستان۔ کتھے خیر؟ میکوں تاں کافی سالاں بعد ملدا پئے دربار تے آ تے۔ خیر، ایݙے منہ تاں کر، ایݙے ذری منہ تاں کر۔ بس ہݨ خیر ہے، ٹھیک ہے وے؟ شکر اللہ۔ میں نا لاہور رہ وینا کم تے۔ اچھا، لاہور رہ وینے؟ ہاں۔ ول ایں چیز دا ول میکوں پتہ کائنی، میکوں تاں کافی سالاں بعد ہݨ پیا ملدا ہے۔ بس پہلے بہاولپور ہمیں افسراں کول، ایس پیاں کول، ڈی ایس پیاں کول۔ اچھا۔ ول انہاں دے تبادلے تھی ڳئے، ول میں لاہور چلا ڳیا۔ اچھا، لاہور چلا ڳیا ہاویں۔ ٻیا سب خیر ہے؟ شکر ہے۔ ٻال شال تہاݙے ٹھیک ہن؟ اچھا، ہݨ دربار تے آیا ہوسو؟ دربار تے آئے، کل نکی فوت تھئی ہے تے ول اݙے وینا ذری۔ کیندی نکی فوت؟ اچھا۔ اتھے ہی میرا گھر اتھے ہی ہے نا، کھالے دے نال۔ اچھا۔ اے او جیڑھا ویندا پیا سکول دے سامݨے۔ اتھے ہی مینر تے؟ ہاں، شیخ علی دا۔ اچھا، ݙے۔ توں نہیں آنے ملک دربار تے؟ میں؟ ہاں۔ اڳ تھی آ ناصر ختم نہیں، میں جُتی پا کے جی۔ اچھا۔ ماشاءاللہ، ہݨ دربار اپݨی پیاری بݨی کھڑی ہے، بڑی سوہݨی۔ اوݙے۔ اوݙے اوئے۔ اے کوڑ آیا ودے؟ او تیری خیر ہووے۔ اور اساکوں ݙیو چا نا، اساں جو دربار تے آئے کھڑے ہیں، اساں۔ ہاں تے ساکوں ݙودھ لڑدا ہے؟ ہیں؟ ساکوں کے ݙودھ لڑدا ہے؟ میں بڑا یاد کیتا تیکوں۔ بسم اللہ۔ یار نہ شرم کیتا کر، توں میری خیر ہے، ٹھیک ہے؟ خیر مہر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اللہ پاک دا کرم۔ تساں سݨاؤ، خیر مہر ہے؟ کیڑے در خوش تکڑے موٹے۔ او آکھا اساں تاں ہر جمعے آنے ہیں۔ خیر مہر ہے۔ اپݨے سی ہر جمعے پیر ہوراں کول نا حاضری ہوندی ہے۔ ٹھیک ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ دی رحمت، تساں سݨاؤ۔ بس دعائیں کریں۔ پیر ہوراں سی دھوڑ کڈھی کھڑے نہیں۔ جیویں نا۔ بس ول۔ ہݨ ٹھیک دھندے لڳے کھڑے۔ با ول اساں تاں ول ہی دھندے کافی ݙینہاں دا یعنی کہ نا۔ الحمدللہ۔ تے سردیاں منائی پئے۔ ہاں، سردیاں، زندگی۔ پیارا موسم ہے، سوہݨی دربار ہے۔ واہ، کیا بات ہے، کیا وݙی فضیلت ہے نا، ہر جمعے دربار تے آوݨا چاہیے، ماں پیو دی قبر تے۔ واللہ میں آنا۔ بالکل، حق بݨدا ہے۔ تے لیکن جھوٹ نہیں مرے نا، دربار دے پچھلا جمعہ نہیں آ سڳا۔ میں ہر جمعے آنا۔ پچھلا جمعہ کیوں نہیں آ سڳا؟ میں لاہور ڳیا۔ ماشاءاللہ، سوہݨی دربار ہے۔ لاہور درباراں تے ویندے پیر سائیں؟ نہیں، ساکوں کئی جگہ۔ اچھا، اچھا۔ سید بادشاہ وے، حق بݨدے ونڄݨ درباراں تے۔ اندروں وزٹ کیتی ہو؟ اجازت ہے؟ چلو کرو۔ چلو میں ونڄاں کہ کھڑا ہاں؟ میں آندا پیاں، ایویں 2 منٹ۔ ایویں 2 منٹ آیا۔ اندروں دا یعنی کہ نا سلام بھری آؤں نا۔ میݙا بھرا پہلے آیا کھڑے۔ چلو اساں وی آ ڳیوسے۔ اساں وی جیڑھا نا حاضری ݙے گھنوں۔ تے ہݨ اوندے توں بعد جیڑھا نا صدقے ونڄیں بابا پیر بھورن سائیں، ہاں۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، جتنے سڄݨ، جتنے بھرا ݙیہدے پئے ہوسن، انہاں ساراں واسطے دعائیں منگسوں۔ ہر کہیں دیاں اللہ پاک دل دیاں خواہشاں پوریاں کرے۔ تے اوندے طفیل اللہ سوہݨیا ساݙیاں وی دل دیاں خواہشاں۔ جمعے شریف دی تیاری ہو ڳئی، اسیں جا رہے ہیں اس ٹائم جمعہ پڑھݨ۔ تے اللہ پاک نا کوئی دھپ دی کوئی سچیندا ودا ہے، وی کیا کرے نا، سورج تے ایویں حالی، موسم حالی گڑبڑ اچ ہے۔ چلو اللہ ہی خیر کریسی۔ اتے جمعے پڑھدے ہوئے یعنی کہ اللہ پاک دھپ کڈھے چا۔ بس تیاری تاں تھی ڳئی۔ اللہ خیر کریسی۔ جمعہ پڑھدے ہیں۔ تے ݙیکھ ڳئے نا، آپاں جمعہ پڑھدے ہیں تے دھپ ہی نکل آئی ہے۔ اڄ دی ݙیہاڑ یعنی کہ جیویں آہدے دعا منگی، چلو اللہ سوہݨیا بھئی دھپ کڈھ، سردی نال لڳی ودی ہے۔ چلو، تے ول وی جاݨا نا، جمعہ ہی پڑھیسے۔ تے اللہ سئیں دھپ ہی کڈھ ݙتی۔ کیویں کاکا اوئے؟ ہیں؟ چلو۔